ركاب هاربين من واحد هذول. خلوا خشوا الجامع، خشوا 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 الجامع. الله اكبر الله اكبر، خشوا الجامع خشوا الجامع. الصوماليين هذول، هذول الصوماليين ركابة ركابة ركاب هاربين من سحبهم. والله يلا ركاب هاربين من سحبهم. الله أكبر. انت جو. كم هذا لكم؟ حتى اللي منحت، اللي منحت. إلا سلام عزيز، سلام عزيز. كل منتهيين، في وقتين منتهيين. لا يبكي يبكي ولا يبكي يبكي. نحن موجودين 28. الزول اللي جابك منه؟ نحن قاعدين 7 شهور. هم قاعدين كيف؟ محبوسين. ما محبوسين، كلهم يعني جماعة كلهم دفعوا فلوس. اسمه منو اللي جابكم؟ اسمه منو؟ اسمه منو جاب من هنا؟ والله في زوامل كثير يا راجل، ما نعرف اسمه، يغيرون مرات 200. حتى في جماعة معانا بنات حاملات، وفي جماعة ثانية معانا كانوا عزوا معانا. وين قاعدين وين؟ قاعدين هنا يا راجل، شوف الطريق هذا. خلاص تمام. انتوا وروا اسماء اللي جابوكم بايش تروحوا، ما عادش يتعبوكم، ورونا اسماء الجماعة اللي جابوكم. الجماعة اللي جابونا في مرات يغيرون مرات الاسماء يا راجل. انت اذكر اسماء خلاص. عندنا عندنا شقه، عندنا اي انا خيري واحد شرع. عبد الرحمن. خلاص اسمع، نحن تو صلاة تمام. خلاص خشوا توضوا من الحمام، وريهم الحمامات يا حبيبي، توضوا وبعدين يصلوا هنا ويصلوا هنا. ايوه وين المويه؟ هاي المويه. خلاص خشوا يا جماعة، خشوا يا جماعة، خلاص يا جماعة.